تمام تھکیال تے گجر کٹھے ہوئے۔ اپنی تقریر وچ آکھیا کہ اس تساں نے کنے پلے نہیں ہاں، تس وی ظالم رہے ہو، اساں لوگوں نے کرش کیتا۔ سردار سکندر حیات محرم سے 12,000 کی لیڈ سے جیتنے والے بزرگ رہنما مولانا لال محمد بانیا صاحب کی کوٹلی کی آواز سے خصوصی گفتگو۔ جاوید اقبال بڈانوی کو الیکشن میں کھڑا کر کے کامیاب کروایا۔ جاوید اقبال بڈانوی سے کس بات پر ناراضگی ہوئی؟ جلسے میں تھکیال کو چھوٹی برائی اور کریلا کو بڑی برائی کیوں کہا؟ کس نے کرش کرنے کی کوشش کی اور کس کو مولانا لال محمد بانیا نے ظالم کہا؟ اور بھی بہت کچھ اس خصوصی انٹرویو میں ملاحظہ فرمائیے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تے اج ایک خاص شخصیت نا اساں انٹرویو کرن لگے ہاں۔ تے انہاں 1970 وچ پہلا الیکشن جڑا آ، او سردار سکندر صاحب نے نال لڑیا آ۔ تے پہلا جڑا الیکشن سی، او جوڑ کس طرح پیا، اور اے کیڑی جماعت وچ سن، اور سردار سکندر صاحب کیڑی جماعت وچ سن، انہاں کولوں پچھساں۔ اور کون جتیا سی، کون ہاریا سی پہلا الیکشن جلے۔ او پہلا الیکشن سردار سکندر صاحب نا وی سا، تے انہاں نا وی سا۔ اے تساں کی اج دسن لگے ہاں۔ تے انہاں نی عمر جڑی ہے، او تقریباً 100 سال نے قریب ہے۔ اور انہاں نا جڑا ناں آ، او ساریاں کی پتہ آ، تقریباً آزاد کشمیری لوکاں کی، کیاں کہ اے ایم ایل اے وی رہے۔ تے انہاں نا ناں آ لال محمد بانیا صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ اچھا، اے گل بو کہ پہلا جڑا تساں الیکشن لڑیا، ہاں، کس نے ٹکٹا لڑیا سی نہیں، کیڑی جماعت نی طرفوں لڑیا؟ پہلا 1970 وچ لڑیا اسمبلی نا۔ ٹھیک ہے۔ اس تو پہلے بنیادی جمہوریت نے ہونا ہے۔ ٹھیک۔ میں چیئرمین بھی بنیا، ضلع کونسل نا ممبر بھی بنیا۔ ٹھیک ہے۔ تے پہلا جڑا الیکشن تساں لڑیا، کیڑی جماعت نی طرفوں لڑیا سی؟ جی؟ پہلا الیکشن کیڑی جماعت نی طرفوں تساں لڑیا سی؟ میں جماعت سی لبریشن لیگ۔ ٹھیک ہے، تے سردار سکندر صاحب جڑا پہلا کے ایچ خورشید صاحب۔ تے سردار سکندر صاحب جڑا لڑیا، او انہاں کیڑی جماعت نی طرفوں لڑیا؟ سردار سکندر صاحب کیڑی جماعت نی طرفوں لڑیا؟ سردار سکندر صاحب مسلم کانفرنس نے سن۔ ٹھیک ہے۔ تے اساں دونوں 1 ٹو 1 مقابلہ سی۔ اچھا۔ تے جتیا کون سی پہلا مقابلہ؟ جتے سن سردار سکندر صاحب، اے حلقہ سا کھوئی رٹا وی پچھے سا۔ ٹھیک۔ ترے یونین کونسل سن۔ بیال، کھوڑ، سیری۔ ٹھیک۔ ترے۔ ٹھیک ہے۔ تے اے راج محل وچ کھڈ، برموچ، نیول، پناگ، ٹھیک۔ گوئی پوری۔ صحیح۔ اے ترے حلقے سن کوٹلی نے۔ یعنی ٹوٹل ترے حلقے سے 1970 وچ۔ 1970 وچ ترے حلقے سن کوٹلی نے۔ کوٹلی نے ترے، کوٹلی تحصیل سی اس ویلے۔ ٹھیک ہے۔ ضلع نہیں سی، ضلع 72 ہی بنیا۔ اچھا، پہلا الیکشن سردار سکندر صاحب جیتے ہیں، کتنے ووٹاں تو جیتی ہے سن؟ میں دسنا، 18 پولنگ سٹیشن سن، کل پورے حلقے نے 55 پولنگ سٹیشن سی۔ اچھا۔ بڑا فقدان سا۔ 18 پولنگ سٹیشن بنانے سن اس علاقے کھوئی رٹے نے۔ ٹھیک۔ 12 پولنگ سٹیشن راج محل نے، ایک کمروٹی، کھڈ تے وغیرہ، گوئی۔ ٹھیک۔ تے 25 پولنگ سٹیشن سن تھکیال نے۔ ٹھیک۔ کل 55 سی۔ ٹھیک ہے۔ انہاں سارے نا اے معاملہ کہ اے 70 نی بات دسنا میں۔ امیدوار دوئے ساں اس، سکندر صاحب تے میں۔ ٹھیک۔ سکندر صاحب تے میں کلاس فیلو بھی رہے ہاں۔ اچھا۔ ایکوبائٹ پونچھ۔ ٹھیک ہے۔ کشمیر، پونچھ، پرانی پونچھ۔ اس وقت پورے اس ضلع وچ اے پورا ضلع سا پونچھ نا۔ تے ایک پرائمری، اتھے ہائی سکول ہونا سی اتھے۔ صحیح۔ تے اس نکیال وچ ترے لڑکے اس اتھے پڑھنے ساں۔ ایک میں تے سکندر صاحب۔ ٹھیک۔ ایک محمد اکبر سدھ صاحب ہونے سن، وہ شہید ہو گئے سن 62 وچ، ایل او سی پر رہنے سن۔ بہرحال لمبی داستان ہے۔ صحیح۔ آیا ہن تساں الیکشن نہ پچھیا۔ کتنے ووٹاں تو وہ جیتے سن؟ الیکشن 18 پولنگ سٹیشن کھوئی رٹے نے، 12 راج محل۔ ٹھیک۔ 25 نے۔ ہر الیکشن وچ ماڑی لیڈ سی، ہر پولنگ سٹیشن پر لیڈ سی۔ اچھا۔ سملار گراں ایک ہے کھوئی رٹے وچ۔ اچھا۔ سمنار۔ اتھے سکندر صاحب نا زیرو ہویا سا۔ اچھا، اک ووٹ وی نہیں نکلیا۔ سب ووٹ میکی ملے۔ ٹھیک۔ نرانی مواڑ اس راج محل وچ ہے۔ کوئی بھل گئے، اک ووٹ سکندر صاحب نا، باقی سب ماڑے سن۔ ٹھیک۔ ووٹاں نا اعداد و شمار نال غیر سرکاری طور میں کامیاب ساں۔ ٹھیک ہے۔ چوہدری بشیر صاحب ہونے سن اتھے کوٹلی تحصیلدار، اس اسسٹنٹ رجسٹرنگ افسر، ضلع ساڑا میرپور سا۔ ٹھیک ہے۔ انہاں غیر سرکاری بطور کوٹلی نے اسسٹنٹ ہونے نے، انہاں اے رزلٹ بھیجیا۔ آخر میرپور گنتی ہوئی فائنل۔ اچھا۔ اس ضلع، ڈسٹرکٹ او سا۔ ٹھیک۔ فائنل گنتی ہوئی۔ او بڑی لمبی داستان ہے، لیکن مختصر دساں اس کی۔ 11,126 ووٹ ماڑے۔ اچھا۔ 11,132 ووٹ سکندر صاحب نے۔ ٹھیک۔ چھیاں ووٹاں پر انہاں کامیاب کر دتا۔ اچھا۔ ایک تو چیر ملک میر، ملک مجید صاحب مرحوم، وہ ساڑے جنرل سیکرٹری سن۔ ٹھیک۔ کے ایچ خورشید صاحب ساڑے صدر سن۔ ٹھیک۔ اس کٹھے ہوئے پنڈی۔ ہاں جی۔ اصغر مال چوک، میر واعظ صاحب نی کوٹھی پر۔ اچھا۔ اتھوں گئے پونچھ ہاؤس، کوئی کشمیر ہاؤس نہیں سا ہونا۔ ٹھیک۔ پونچھ ہاؤس گئے ہاں۔ تے خورشید صاحب نی قیادت وچ چیف الیکشن کمشنر کی ملے۔ اچھا۔ انہاں دسیا کہ اے غیر سرکاری جڑا رزلٹ سا، کوئی 1817 ووٹ دی ماڑی لیڈ سی۔ انہاں سارے اعداد و شمار پیش کیتے کہ دھاندلی نال ہرایا گیا، دوبارہ گنتی نا آرڈر دیو۔ اچھا۔ مسلم کانفرنس نی حکومت بن گئی۔ ٹھیک۔ سردار قیوم صاحب صدر بن گئے۔ ٹھیک ہو گیا۔ اس وقت پھر گنتی دوبارہ مشکل سی۔ کمشنر صاحب آخنے میں نوٹیفکیشن کر چکا۔ دوبارہ گنتی نہیں ہوئی سکنی۔ ہن کوئی ماڑے کول جواز نہیں کہ میں دوبارہ گنتی کراں۔ ٹھیک ہے۔ بہرحال پھر ختم ہو گیا۔ اچھا، پھر دوا الیکشن ہویا۔ میں تے تساں پیپلز پارٹی نے پلیٹ فارم تو لڑیا، تے انہاں پھر ایم سی نے پلیٹ فارم تو لڑیا۔ اور دوسرا الیکشن تساں جیتے ہو۔ کتنی لیڈ تو دوسرا الیکشن جیتے ہو؟ اس وچ ہاں، میں دسنا کہ بائیکاٹ کیتا، اس حلقے بائیکاٹ نہیں سا۔ اچھا، یعنی آپ آزاد کشمیر وچ بائیکاٹ سی؟ اتھا فل لڑے الیکشن سکندر صاحب۔ اچھا۔ 13,000 ووٹ انہاں نوں ہویا۔ اچھا۔ 22,000 ماڑا آیا۔ یعنی ادھی، یعنی 50-50 پہ رہیا۔ جی؟ یعنی 50-50 رہیا۔ ہاں۔ ادھو ادھ فرق پیا آیا۔ ماڑے ووٹ تے انہاں نال، اے نہیں ساڑی، اے اکثریت ہے ساڑی اس حلقے وچ۔ ٹھیک ہے۔ بس اے کیفیت ہوئی۔ پھر میں ٹریبونل کیس کیتے۔ ٹریبونل کیس، حکومت بن گئی پارٹی نی۔ ہاں جی۔ لمبا ہو گیا کیس۔ صحیح۔ غیر منتخب۔ ٹھیک۔ بندہ جڑا سا، اس کی وزیر بنانے سن۔ ایم ایل اے نہیں سا وزیر بننا۔ اچھا۔ میں وہ بھی چیلنج کیتا۔ ٹھیک۔ وہ بھی ڈویژن بینچ سماعت کرنا رہیا۔ چیف جسٹس امداد خان، یوسف صراف صاحب ہونے سن۔ ٹھیک۔ آخر انہاں پھر ماڑی رٹ جڑی سی، اس بنیاد پر خارج کیتی کہ سائل کو چاہیے تھا کہ سپیکر کے پاس موو کرتا، اگر وہاں انصاف نہ ملتا پھر کورٹ میں آتا۔ کورٹ میں آتا، ٹھیک ہے۔ لیکن سپیکر چونکہ جماعت نہ بن گئی، شیخ منظر مسعود صاحب، ہاں۔ اساں بہتر کیتا، خورشید صاحب پیش ہوئے ماڑے وکیل، ٹھیک۔ ملک مجید صاحب پیش ہونے رہے۔ ٹھیک۔ انہاں نے سردار ابراہیم صاحب پیش ہونے رہے۔ ٹھیک۔ سردار ابراہیم صاحب صدر سن مسلم کانفرنس نے۔ بڑی جنگ رہی، کوئی 6 مہینے چلنی رہی۔ اچھا۔ آخر ماڑی رٹ خارج ہو گئی۔ ٹھیک۔ کیا کر سکنے سو؟ ٹھیک ہے۔ تے ابتدائی جیڑی تعلیم تساں حاصل کیتی، کیڑی جگہوں کیتی ہے؟ ہاں جی؟ جیڑی ابتدائی تعلیم سی، کیڑی جگہوں تساں حاصل کیتی ہے؟ پوری ساڑی تحصیل مینڈر سی۔ اچھا۔ پوری مینڈر تحصیل وچ ایک مڈل سکول ہونا سی۔ پر اے پرائمری سکول سن۔ بچہ اتھے پرائمری کر کے تے مڈل سکول وچ جانا سا۔ سپیشل کلاس، ایک سال ضائع ہونا سا تے سپیشل کلاس انگریزی نا قاعدہ پڑھانے سن۔ صحیح۔ تے فیر میکی والد صاحب نی سب قربانی ہے، او ماڑا راضی ہے۔ ٹھیک۔ میں کے ساں؟ میں تے بچہ ساں۔ تے والد صاحب میکی چوتھی وچ داخل کرایا، کیونکہ اتھا چوتھی وچ انگریزی شروع سی۔ اچھا۔ مڈل چوتھی شروع سی۔ ٹھیک ہے۔ تے جے پرائمری دیہات وچ کرا جاؤ تے ایک سال ہور لگنا سا۔ تے فیر میں پونچھ چلا گیا۔ والد صاحب پونچھ لے گئے۔ اتھا سکندر صاحب، اتھا میں کلاس۔ سکندر صاحب نی رہائش ہونے سی باؤ ممتاز صاحب، انہاں نے سسر بھی سن، بنے بعد وچ تے ماموں سن۔ او ملازم سن اتھے۔ اس حکومت ڈوگرے نے وزیر وزارت، اس ویلے ڈی سی نے سرحد سے۔ ٹھیک۔ وزیر وزارت نی عدالت ہونی سی۔ تے او اتھے ملازم سن تے ماڑے نال ماڑے والد صاحب سن۔ ٹھیک۔ اچھا، ایک اگر جو بھی کاوش ہے، میں اس وقت جو بھی ہویا، اے والد صاحب نی مہربانی، اللہ نی، والد صاحب نی مہربانی ہے۔ ٹھیک۔ اساں تکیا کہ تساں نیاں فوٹواں بھٹو صاحب نال وی ہن، بے نظیر صاحب نال وی ہن۔ ایک اساں فوٹو تکنے پے ہاں نصرت بھٹو صاحب، تے ڈاکٹر ہوراں اساں کی دسیا کہ فوٹو جلے او نکیال آئے سن، تے اس لے نی ہے فوٹو۔ کیا لائیاں؟ نکیال ہی لائے۔ جی۔ نصرت بھٹو صاحب اتھے آئے سن۔ جلسہ سی کوئی؟ ہیں؟ جلسہ سی؟ جلسہ بہت بڑا۔ اچھا۔ میں ایم ایل اے ساں۔ اچھا۔ بالکل۔ صحیح۔ اس تو میں انہاں نال ہیلی کاپٹر، او واپس ہوئے، سہنسہ جانا سی۔ اچھا۔ میں ہیلی کاپٹر پر بٹھا لیا۔ صحیح۔ او بڑی کہ یادگار ہن کہ بھٹو صاحب جلال آباد گارڈن کالج، گارڈن باغ وچ۔ ٹھیک۔ اتھے گئے دورہ کیتا 1976 وچ۔ اچھا۔ ہر ایم ایل اے کی 5 منٹ۔ ڈاکٹر مبشر حسن صاحب سن، سیکرٹری جنرل پاکستان پیپلز پارٹی نے، لاہور ایوارڈ فوت ہوئے۔ ٹھیک۔ سیکرٹری صاحب جلے 5 منٹ ایم ایل اے نے پورے ہون تے بیل بجانے سن۔ ختم کرو۔ ماڑے پورے 5 منٹ تے میں آکھیا، میں دور سے آیا، پسماندہ علاقہ ہے، مجھے 5 منٹ اور سے دیتے، بھٹو صاحب نہ بولے۔ اچھا۔ بھٹے صاحب نے کیا بات ہے۔ ٹھیک ہے۔ اچھا، ویسے اساں تکنے آں کہ جڑا کشمیر آ، اے مسئلہ ہی کشمیر کدوں بنتا؟ اور اس نا حل تساں نی نظر وچ کوئی ہے؟ مسئلہ کشمیر نا حل؟ ہاں جی۔ نظر وچ؟ ہاں۔ او تے فیر عام فہم ہے، تساں اپنے نمائندے ہو، اکثریت وچ اساں بالکل مسلمان، تے ہن غاصبانہ قبضے ہو گئے تے کہ زور والے نی 70 بھی 100 ہونی۔ اج امریکہ دیکھو نا کس طرح ایران پر چڑھ بیٹھا ہے۔ بالکل۔ کوئی قانون نہیں، دھجیاں اڑائی ہیں قانون نے۔ بین الاقوامی ختم۔ بالکل۔ کوئی پاس رکھیا، نہیں رکھیا۔ نہیں رکھیا۔ اس وقت بھی یہ گل سی کہ بالکل او اس تحریک نا بھی پتہ ہے۔ اللہ نی مہربانی نال لسانوی صاحب ساڑے لیڈر ہونے سن۔ اس پار جڑے اس لے بھی کوئی مقبوضہ کشمیر۔ اس سردار صاحب، اے تے رہے نا دو نمبر، یہ بڑے سردار، اللہ بخشے انہاں کی۔ تے سردار یار محمد خان صاحب بار ایٹ لا، پونچھ نے دو بار ایٹ لا سن، سردار ابراہیم خان صاحب تے یار محمد خان، او دلی قبیلے نے سن۔ لسانوی صاحب نا مقابلہ انہاں نال سا۔ ٹھیک۔ 4 جنوری 1947 انہاں نا الیکشن ہویا۔ تے 4 جنوری 47 وچ ووٹ کس نے سن؟ یا نمبردار دے، یا امام دے، یا او شخص جس نا 10 روپے تو اوپر مالیہ ہے۔ ٹھیک۔ اے ووٹ پائی سکنا اے سی۔ ووٹر ہونے سن۔ ٹھیک۔ تے یار محمد خان جیت گئے، لسانوی صاحب ہار گئے۔ ٹھیک۔ انہاں اپیل کیتی، اپیل نا فیصلہ ہویا، مکی او تاریخ بھی یاد ہے، 28 مئی 1947۔ صحیح۔ تے یار محمد صاحب نی رکنیت ختم، او سیشن جج، ہائی کورٹ نے جج، تے میرپور وفات ہوئی ہے انہاں نی۔ ہاں جی۔ تے لسانوی صاحب ایم ایل اے ڈکلیئر۔ صحیح ہے۔ لسانوی صاحب نال میں، انہاں نی وی سعادت رہی مکی پہلے شروع وچ۔ والد صاحب نے ذریعے نال، اور میں تک کچھ نہیں سا۔ ٹھیک۔ والد صاحب انہاں کی بنایا گھر، تے مکی آکھیا، "اے، اس کی نال رکھو۔" تے 8 مہینے میں انہاں نال منشی رہیا۔ لسانی صاحب نال؟ لسانی صاحب نال۔ اچھا۔ او انتہائی مقرر، معاملہ فہم، عبور حاصل زبانی، لکھنے تو عاری سن۔ صرف غلام حسین لسانوی لکھ سکنے سن۔ ٹھیک۔ تے فیر میں انہاں نال پورا پونچھ، سرن کوٹ، اے پورا علاقہ، اے بھرتی کیتے مجاہدین۔ اچھا۔ میں انہاں نال گل کری۔ ٹھیک۔ او مطلب بڑی اے گلاں آئے۔ اچھا، ہن نویں گل کہ دوبارہ 2001 وچ بڈھانوی صاحب سیٹ کڈی ہے پیپلز پارٹی۔ او میری سنو۔ ہاں جی۔ اے اللہ میکی توفیق دتی۔ اے سارے امیدوار میں ٹکٹ دینا رہے انہاں کی۔ ٹھیک۔ بڈھانوی صاحب کی بھی میں ہی ٹکٹ دتا۔ ٹھیک۔ اے اس نی توفیق نال۔ میں برادریاں کی کور کیتا۔ اقلیت نا اللہ نی مہربانی نے نال او بھی کرا کما کیتا میں۔ ملکاں نال ماڑا اتحاد سا۔ ٹھیک۔ تے ملک میر زمان بھی، اس کی بھی ٹکٹ دتا۔ آخر تھکیانہ پیشکش کیتی۔ تھکیانہ اکثریت وچ ڈومال نہیں۔ ٹھیک ہے۔ تے انہاں کہ اساں نال تعاون کرو۔ انہاں نی بڑی آبادی ہے اتھے، لطیف اکبر صاحب نے حلقے وچ۔ ہاں جی۔ تھوب باغ وچ بڑی، انہاں نے لیڈر ہونا سا مولوی صادق صاحب۔ میٹنگاں ہوئیاں، پنڈی پھر فیصلہ ہویا۔ ٹھیک۔ کہ ٹھیک ہے، اس قبول کرنے ہیں۔ پھر لیاقت باغ جلسہ ہویا، تمام تھکیال تے گجر کٹھے ہوئے۔ اچھا۔ تے میں اتھے اپنی تقریر وچ آکھیا کہ اس تساں نے ہتھ کنے پولے نہیں ہاں، تس بھی ظالم رہے ہو، اساں لوگوں کی کرش کیتا تساں، لیکن اج میں قبول کرنا تساں کی اس واسطے تسی برائی ہو، لیکن چھوٹی، بڑی برائی کی ختم کرنے واسطے۔ ٹھیک۔ اے کرنا بڑی برائی ہے۔ صحیح۔ تے تاں تساں نال میں اتحاد کرنا، تے آؤ، لڑو۔ ٹھیک۔ پھر خضر صاحب کی لڑایا۔ اچھا۔ خضر صاحب نے ریکارڈ ووٹ کیتے۔ غریق رحمت کرے، فوت ہو گئے۔ ہاں۔ جی۔ اچھا، اے گل بو کہ ہن وی الیکشن اچھنے لے نو 2026 وچ۔ ہیں؟ 2026 وچ وی الیکشن اچھنے لے نو۔ تے کیا بنسی ہے؟ کس نے پلڑا اس لے بھاری آ؟ ہاں جی۔ پلڑا کس نا بھاری آ؟ ماڑی سنو گل جی۔ او میکی بڑیاں دعوتاں آئیاں۔ اچھا۔ میکی پی ٹی آئی نی دعوت وی آئی۔ اچھا۔ ایک ارشد ناز صاحب سن، این آلے او۔ انہاں نے والد صاحب کرنل صاحب دا، اتھے رہے، گجرے نو۔ ٹھیک۔ کھاریاں نے۔ او ملے، آکھن لگے، پی ٹی آئی وی اچھو۔ اچھا۔ تے میں صاحب داد صاحب رہنا اتھے، اس کی نہیں سا پتہ، ارشد داد صاحب کی۔ تے میں صاحب داد، میں کتھے نے رہن آلے تس؟ آ کھاریاں نا، ماڑا ناں صاحب داد خان ہے۔ ٹھیک۔ صاحب داد نا بیٹا میں، کرنل ہونے سن۔ میں کہیا، پھر تے ماڑا بھی بیٹا ہی ہے تو۔ او کرنل صاحب نے بڑا کارنامہ اتھے۔ پھر چوہدری پیر نیتا صاحب ہونے سن، اللہ بخشے۔ او سرمایہ دار آدمی سا، ساڑی برادری نا۔ اس سارے کنگلے ہی ساں۔ ٹھیک۔ تے پھر کرنل صاحب اتھے میٹنگ رات کرنا تے راتی چلے جانا۔ تے ارشد ناز صاحب مگر پے۔ عام خواہ گیا پیپلز پارٹی، گیا میں پی ٹی آئی وی، یہ وہ۔ تو میکی ارشد ناز صاحب آکھن لگے، خان صاحب نال، عمران خان نال تھوڑی ملاقات ہوسی۔ تے ماڑے والد صاحب نی تعریف کریا۔ میں کہیا، اے وی میکی استعمال کرنے۔ میں کہیا، اللہ کرے او نوبت نہ پہنچے۔ ٹھیک۔ پی پی نہ چھوڑنا میں۔ ٹھیک۔ بالکل۔ تے اچھا، 2026 چ تساں کیا تکنے ہو، کس نا پلڑا بھاری ہے اس لے؟ جی؟ 2026 چ الیکشن ہن، تے کس نا پلڑا بھاری تکنے ہو؟ میری سن لو گل۔ ہاں جی۔ اے ہن جاوید صاحب نال وی ناراضگی ہوئی ماڑی۔ اچھا۔ آؤں پتہ ہے۔ کیا پی ٹی آئی وچ گیا، اے گیا، اے گیا۔ اچھا۔ لوگاں نا تانتا پتہ رہیا۔ ہاں۔ انہاں نے سپورٹر، میں آکھیا میں نہ چلی سکنا انہاں نال۔ ٹھیک۔ بالآخر میں سوچیا کہ اس نال وی نہ چلنا، اتنی سخت رویہ میں رکھنا، تے اساں کول وی فقدان آدمی ہے، کے کیتا جائے؟ ہاں جی۔ تے پھر ایسا راہ و رسم کڈھیا کہ پھر ایک چوہدری ریاض صاحب ہیں، پیپلز پارٹی نے بڑے کرتا دھرتا۔ جی، جی۔ اسلام آباد۔ جی، جی۔ ماڑی بیٹی ہے اتھے۔ اے سارے پہلے گئے، لطیف اکبر صاحب، یاسین صاحب، فیصل راٹھور۔ ٹھیک۔ ہور سب آزاد کشمیر نے کوئی لیڈر نہیں رہیا، میں نہیں منی۔ پھر آخر میکی لے گئے اسلام آباد۔ اتھے پھر ملاقات ماڑی ہوئی فریال تالپور نال، بلاول بھٹو نال۔ جی۔ تے میں آکھیا ٹھیک ہے۔ پھر اگے پریس کانفرنس کیتی تے میں چل بچیا تو ہی سہی۔ ٹھیک ہے۔ انہیں جڑے آنکھ مچولی، اس لے میں ٹرنا سا کوئی تھوڑی بات ہے، ہن تے زیادہ کمزور ہو گیا، رہ گیا۔ ٹھیک۔ سچی بات ہے۔ اچھا، تے ڈاکٹر صاحب وی ساڑے نال بیٹھے ہوئے۔ ہاں۔ ڈاکٹر خلیل صاحب، تے انہاں نے والد صاحب نال وی تساں تعلق رہیا، تے او وی سیاست وچ ہے سن یا کوئی نہیں، او باہروں باہر رہے؟ کون ہے؟ ڈاکٹر صاحب نے والد صاحب۔ او اے بہتر جاندے نے۔ ہاں۔ اے ماڑے رشتہ دار ہیں، ہاں۔ ماڑے اپنے نے۔ نہیں، انہاں نے والد صاحب وی کوئی سیاست وچ حصہ گھندا یا باہروں باہر رہے؟ او سیاست وچ میں ہی آندا رہیا۔ اچھا۔ میں ہی آندا رہیا۔ الیکشن ڈسٹرکٹ کونسل نال لڑایا میں انہاں کی۔ اچھا۔ تے انہاں آپریشن کیتا، ووٹ جمع سن نکیال، عملے نال مل گئے تے کر گئے تے ووٹ گھٹ کیتے، کٹے۔ جتے وچ چوہدری سخی محمود صاحب، انہاں نے والد صاحب، ہرا گئے انہاں کی۔ گئے مظفر آباد تک، ملے اتھے وزیر اعظم، صدر ہونا سا عبدالرحمان، جنرل عبدالرحمان، اس کی ملے ہیں۔ اچھا۔ چوہدری یوسف صاحب بڑے پیارے آدمی سن، ڈڈیال آلے۔ اساں کہ اے دند نہیں ہوئے ساڑے نال تے کرو۔ ہاں۔ تے چوہدری صاحب اے بھی گئے نال، لیکن انہاں کی تکلیف ہو گئی رستے وچ، تے ہوٹل میں چھوڑ گئے تے میں تے رفیق اولوی صاحب ایک ہتھ ہوئی گئے۔ کوشش کیتی، لیکن چوہدری صاحب کی ہرا گئے۔ ٹھیک۔ ایک زمانہ سا چوہدری صاحب وی انہاں نال رہے۔ اچھا۔ جنہاں ہرایا۔ ٹھیک ہے۔ انہیں رہنے۔ تے میں کدے برادری نال ناراض نہیں ہویا۔ بالکل۔ کسے نال ناراض نہیں ہویا۔ میں جو ووٹ دے اس کا بھی بھلا، جو نہ دے اس کا بھی بھلا۔ ٹھیک ہے۔ تے لاسٹ پر جیہڑے ساڑے نوجوان ہیں، انہاں کی کیا میسج دینے ہو؟ کس کی؟ نوجواناں کی کیا میسج دینے ہو؟ نوجواناں کی میسج میں یہ دینا کہ آپس میں اتحاد رکھو تے سیاسی سوچ رکھو۔ ٹھیک ہے۔ تے ویسے تساں نے دوست کہڑے کہڑے سن جلے تساں سیاست وچ فل پاور ہی سی ہو؟ ماڑی سنو۔ ہاں جی۔ دوستاں نی گل پچھنے ہو ماڑی، تے میں پورا عوام دوست ساں۔ میں مخصوص ایسا چند آدمی ہن، رہے، ماڑے مشیر خاص کرنے رہے۔ ٹھیک۔ لیکن اصل عوام سی دوست۔ صحیح۔ بالکل۔ ٹھیک ہے۔ اللہ خوش رکھے لوگوں کی، بڑا بے پناہ ساتھ دتا ہے۔ ٹھیک۔ ہزاراں ووٹ لبھے۔ میں حق گوئی، سچ جڑا اس نا اظہار برسر عام کرنا رہیا۔ ٹھیک ہے۔ بالکل۔ تے تھوڑے نے نام ہی دسی چھوڑو نا، جڑے اس پار ہیں، اس پار ہیں۔ او ایک دو نے۔ بیرسٹر صاحب وزیر اعظم سن۔ ہاں جی۔ پارٹی نے سن۔ بیرسٹر صاحب ڈڈیال نا دورہ نہیں کیتا اپنے وزارت عظمیٰ نے دور وچ۔ ایک مرتبہ سکندر صاحب ہی ملے، جڑے اس نے منسٹر صاحب اتھے کرنے۔ میکی دلیے پرخاش سخت۔ میرا سکندر ماڑا گوانڈی، کٹھے پڑھنے رہے ہاں، ایک جگہ نہ رہنا رہے ہاں۔ تے یہ تے اچھا کم نہیں جی۔ میکی کئی آفر ہوئی سکندر صاحب نی طرفوں۔ میں اگر آفر کو نا، میں اتھے سیکنڈ پرائم منسٹر آیا، لیکن میں خیال ہی نہیں۔ ملے خشک روٹی جو آزاد رہ کر، وہ ذلت کے حلوے سے بہتر۔ اپنی آزادی رکھو۔ تھوڑے دوستاں نے ناں چائی گھنو نا۔ او ناں ماڑے کول نہ پچھو۔ ایک دو نے چائی گھنو، چلو۔ نہیں۔ ہاں جی۔ ناں میں لینا کدے، ناں نہ لینا، کدے بھی نہیں لیا۔ ٹھیک ہے۔ کدے نہیں لیا۔ میں کدے روٹھا نہیں ہاں۔ لوگ بائیکاٹ کرنے تھے۔ جنہاں نہیں دتے میکی ووٹ، میں کہیا، میں ملاں، میں منع کراں انہاں، مت کرو۔ آج ساڑی خاطر کرنے میں مت۔ بڑا کیا نقصان ہویا؟ کچھ بھی نہیں۔ ٹھیک۔ ووٹاں نال ماڑی شہرت ہو گئی۔ چھوڑا، میں شہرت کی بھی نہ لوڑنا۔ میں تحریک چلانا ایک، آزادی نی۔ ماڑی برادری دبی ہے۔ لوگاں کی شعور دے تے میں کیا دساں؟ ٹھیک ہے۔ بالکل۔ ٹھیک ہے، تو بہت شکریہ، بہت مہربانی۔ ہاں جی۔ بہت شکریہ۔ اللہ تساں اساں کی ٹائم دتا ہے۔ میں تساں دا شکریہ ادا کرنا۔ آئے ہو تساں، اس حالت وچ ماڑا کی تساں چند لفظ سنے۔ جی۔ میں خوشی ہویا میکی کہ میں کھل گیا تساں نال، اور کراں نہ گلاں ساتھ دینا۔ او ایک میاں محمد صاحب نا شعر ہے نا کہ وال سفید وکیل میرا جو پکی موت نشانی، اکھیں دند وداع ہو چلے کالے بال جوانی۔ ماڑی اکھ نی نظر بھی ختم، بینائی ختم ہے۔ بالکل۔ اے اور آپریشن ہویا، ٹھیک ہو گئی۔ لیکن اس کے باوجود پھر بھی تساں جیسے لوگ ماڑے کول اچھنے، ماڑی عزت افزائی کرنے۔ شکریہ۔ بڑی مہربانی تہاڑی۔ اس وقت تک اچھنے لوگ۔ ماڑے دو بیٹے اللہ کی پیارے ہو گئے۔ میں مفلوج ہاں۔ ٹھیک، بس اللہ کی۔ بڑے لائق بیٹے۔ صحیح۔ اور نوکری نہیں کرانی۔ صحیح۔ تے لاسٹ پر ڈاکٹر صاحب کی کیا مشورہ دینے ہو؟ اے بھی ریٹائر ہوئی ہے تے سیاست وچ حصہ گھنن؟ دیکھو نا، اساں کی خوشی ہونی ہے سیاست وچ اچھو، لیکن بڑا کھوبا ہے، بڑی آزمائش دا گھر ہے سیاست۔ بالکل۔ او وقت سا جڑا ماڑا پہلا، اس وقت میں تڑفنا سا کوئی امیدوار لبھے۔ سارے مکرنے سن۔ ہن تو بھرمار ہے۔ تے اللہ توفیق دے بچے کی۔ اپنی مرضی ہے نا، اس کے بائی سکنے ہیں۔ ٹھیک۔ ریٹائرمنٹ تو پہلے بھی مشورہ کینے، میں جائز مشورہ دیاں۔ ٹھیک ہے۔ ہن بھی مشورہ انج محفوظ رکھیا میں، وہی نگی دساں، یہ ماڑا بچہ ہے۔ ٹھیک ہے۔ بعد دساں بھی۔ ٹھیک ہے یار۔ کیا کرنا؟ جو لیڈر سر بسر بے رنگ و رنگ سیاست سے، جو لیڈر سر بسر بے رنگ و رنگ سیاست سے، اسے لیڈر بنانا قوم کا بیکار ہوتا ہے۔ زبردست ہوئی ہے۔ ساریاں گلاں ماڑے نشیب و فراز ہے۔ الیکشن لڑنا بندہ خدمت نی خاطر۔ آزاد رہنے والا، نہ تیر و تیغ پر تکیہ، نہ خنجر پر، نہ بھالے پر، بھروسہ ہے فقط اللہ اور کالی کملی والے پر۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تے ناظرین، اے ساری گل بجھی انہاں نی سو، تے انہاں نی گل بات سو کی لگی گئی ہے۔ ہن تس دسو، مولانا فیض اللہ صاحب تساں نے کیا لگنے سن؟ نانا سن۔ نانا۔ جی، جی۔ وہ بڑا عرصہ ہے قاری بادشاہی مسجد دیکھی۔ جی، جی، جی۔ وہی ہے نا؟ جی، جی، ہاں۔ بالکل۔ جی۔ تے ناظرین، تساں انہاں نی ساری گل بات بجھی، تساں کی انہاں نیاں گلاں کیجیاں لگیاں، اساں کی فیڈ بیک تو ضرور نواسو۔ سب تو پہلے میں اساں دیو اجازت، اچھا۔ اللہ حافظ۔ تسی